سویرے سویرے دکان پتہ نہیں کیا بݨیا۔ اے کرونا، غفلت کرونا، اے کرونا، غفلت کرونا، اے کرونا۔ السلام علیکم، کیا حال ہے چاچا چمبیڑو؟ ٹھیک ہیں؟ وعلیکم السلام۔ او چاچا چمبیڑو، او فیضو نائی کتھاں ہے؟ کیا تھیا تاں مرضی دا مالک، دل پوے تاں آندے، دل نہ پوے تاں کینی آندا۔ علاقے دے وچ دیگاں پکاوݨ ڳیا ہوسی۔ اچھا۔ توں آوݨ دا حال ہے، توں کیویں ہیں؟ او یار، میݙی شادی ہے، اوکوں کارڈ کھنڈاوݨ واسطے سݙݨا ہے یار۔ تیکوں کہیں بازو ݙے ݙتے؟ شیبے والے اتھی ٻیٹھے ہوسن وچارے۔ یار، میں تیݙا نوکر ہاں یا فیضو دا نوکر ہاں؟ ہاں، نامراد۔ تیکوں کتا کوئی نہیں رکھیندا، نوکر کتھوں رکھیسیں؟ جیں ٹائم ݙیکھو، برا آیاں، برا آیاں۔ ہی وار دکان وچ گاہک نہیں آندا۔ تیرا ٻتھاڑ ݙیکھ تے سارے پچھے تے ول ویندن۔ کم کرݨ ڳیا ہم۔ اتھاں ول کوئی بندہ کھڑا۔ گاہک تہاݙے سارے چیتا چا ویندن۔ ایندا مطلب ہے ول بندہ توں کون نہیں۔ او چاچا فیضو، وݙیرے نے آکھے شام کوں گھر آ ونڄیں تے کارڈ کھنڈاوݨن۔ توں فکر نہ کر، او کارڈ پتر میں ہی ونڈݨن۔ توں پیو کوں آکھیں میں شام کوں چکر لا گھنساں۔ ٹھیک ہے چاچا، شام کوں چکر لا گھنائے۔ ہاں۔ سݨا وے موچی۔ تیݙا کم بابا نہیں رکدا پیا، کہیں ویلے دیگاں پکیناں کھڑیں۔ تیݙا کم ہی چل سڳدے۔ لوکیں کوں آکھیا کر تیرے سر اچ جتیاں مارن، جیویں ٹٹسن ول سیویں ٻیٹھا کھاویں ٻیٹھا۔ نامرادا، کہیں دے روزی تے نہیں سڑیندا ہوندا۔ اڄ کل کتھاں رہ ڳئی ہے روزی؟ اوئے ایجھے ایجھے کھاݨے پکیندے ہاسے، سواد آوے دی۔ ہݨ تاں کھاݨے نویں نکل آئن۔ اچھا، میکوں اے ݙس، کوئی کتے دا پتر زردے دے وچ مرچاں پیندے؟ کائنا۔ میں پینداں۔ کوئی چٻل دا پتر پلا دے وچ چینی سٹیندے؟ کائنا۔ میں سٹینداں۔ اے حال تھی ڳئے کھاݨے دے۔ آدم صاحب آ، او پنوار ٻیٹھن۔ جی ہاں۔ انہاں دی دیگ پکائی ہے میں۔ دیگ پکا تے میں کہیا میکوں کجھ لؤ، میکوں ٻاہر کڈھ تے کنڈی لا ڳئی۔ ایں تاں توں چٻل، اتھاں کوئی نویں ملاوٹ کیتی ہوسی آ۔ جیڑھی توں چٻل ماری نا۔ بسم اللہ۔ گھر دی کوئی پرواہ ہے؟ کتنا خوش ٻیٹھیں۔ گھر ٻالیں دی فکر ہے؟ ٻال بکھے مردے پن۔ ایندے ٻال ہی ہن؟ ایندے تے گلر ہوندن، گلر۔ ڄݨݨ کیتے ڄݨ گھندی، میݙے کیتے عذاب کھڑا تھی ویندے۔ ساکوں تے تیری کمائی دی سمجھ ہی نہیں آندی پئی۔ میکوں ایندی سمجھ نہیں آندی جو ہیں کیا کیتے۔ لوک رن گھن تے آندے نے، صلاح گھن آئے۔ اللہ معافی ݙے، خدا دی شان ہے۔ لوکیں دے نکاح نامے چ عمر لکھیندی ہے، تیݙی رن دا وزن لکھیا۔ نامرادا۔ ہݨ خرچہ ݙے، میں شام تھی ڳئی ہے، ہانڈی پکاواں۔ کماواں تاں ݙیواں، ہک گاہک نہیں آیا ہیں ٹائم تک، ہک گاہک۔ خرچہ ݙیندیں یا کہیں ٻئے کنوں گھناں؟ کیوں، میں مر ڳیا؟ ونڄ ونڄ دفع تھی، آ ویندے شام کوں سبزی گھر۔ وے چھوڑ، وے بازار چ رونق لڳی پئی ہے۔ او ونڄ تیکوں میں جو آکھے ونڄ۔ آ ونڄے سبزی، نہ تاں تیری خیر نہیں۔ او پہلے ایندی زبان تاں ٹھیک کرا، اللہ خیر کرے۔ نامرادا، ویسے ڳالھ سݨ، اے شادی کیتی ہے، گھݨے پیسے لڳے ہن؟ 1.5 لکھ خرچہ تھئے، 1.5 لکھ۔ ݙو ݙیواں؟ میں شادی کیتی ہے، کوئی کاروبار نہیں کیتا۔ واہ۔ بسم اللہ، بسم اللہ۔ او اے لیلا کہیں دا کھولا ہے اوئے؟ لیلا نہیں سئیں، رچھ ہے، رچھ ہے۔ ہیلو مسٹر، یہاں پر کوئی اچھا سا ہیئر ڈریسر ہے؟ کیا؟ اچھا سا ہیئر ڈریسر۔ اے کیا نال کھویندے؟ میکوں تاں ایندی ٻولی دا پتہ نہیں لڳدا پیا کجھ۔ اوہو میرے بھائی، میں کراچی سے آیا ہوں یہاں۔ جی؟ کراچی سے یہاں آیا ہوں۔ اچھا۔ مجھے اچھا سا ہیئر ڈریسر چاہیے۔ Hair dresser? جی ہاں۔ اچھا، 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 ہیئر ڈریسر۔ یس۔ ایہو چاہیے۔ تھوڑا جیہا پڑھ پویں ہا نا، تیکوں پتہ لڳ ونڄے ہا کہ ہیئر ڈریسر کیا ہوندے۔ میں تیکوں ݙساں ہیئر ڈریسر کیا ہوندے؟ ݙس وے کیا ہوندے؟ واہ، واہ، واہ۔ پچھا تاں ول ہوں پیو کنوں ہی، تیکوں میں ݙسینداں ہیئر ڈریسر کیا ہوندے۔ اے موچی تے نائی کوں کٹھا کرو نا، ول ہیئر ڈریسر بݨدے۔ او نہیں، نہیں یار، مجھے ہیئر ڈریسر کا پوچھنا ہے، میں نے ہیئر ڈریسر کا پوچھا ہے، میں نے شیو کروانی ہے۔ وے نامرادا، اے کیا لیلا ٻدھا کھڑے، میں وی نائی ہاں۔ سدھی ڳالھ کر، میں ݙاڑھی منواوݨی ہے۔ تم نائی ہو؟ ہاں جی۔ یہاں پر شیو کرتے ہو؟ اے کوئی معمولی نائی نہیں۔ عمران خان کوں ڄاݨدیں؟ ہاں، میں جانتا ہوں عمران خان کو۔ میں نہیں ڄاݨدا۔ وے ہوندی شیو میں کیتی ہے اتھاں۔ ارے بھائی، یہاں پر بیٹھ کر انہوں نے شیو کروائی ہے۔ ہاں، اے جیڑھا ڈونلڈ ٹرمپ ہے امریکہ دا، ہوں میکوں ایوارڈ ݙتے، ایوارڈ۔ امریکہ توں، امریکہ توں ایوارڈ آواسطہ نہیں ہے۔ ہاں جی۔ یہی؟ جی ہاں۔ یار، اصل میں بات یہ ہے کہ میری سکن بہت نازک ہے، پتہ نہیں آپ کیسے کرو گے شیو۔ توں فکر ہی نہ کر۔ اچھا۔ آؤ۔ صحت کھل ڳئی تیری، صحت۔ دیکھ لینا یار۔ بسم اللہ، آؤ، آؤ۔ اچھا۔ میں دیہات میں ویسے پہلی دفعہ شیو کروا رہا ہوں۔ میں کہندا آئندہ شیو وی دیہات وچ کرویسی۔ اچھا۔ او اپݨے جیڑھا نا تیرا او ہیئر ڈریسر، او بھل ویسی۔ واہ واہ۔ ہاں۔ ٹھیک ہے۔ یہ ہمارا سٹائل ہے شہر والوں کا۔ ہاں جی۔ پیسے تو لڳن، چیز بݨ ڳئی ہے۔ یہ کیا ہو رہا ہے بھائی؟ اوئے، گاہک کوں نندر آ ویندی ہے، نندر۔ ایویں خواہ مخواہ ڈھے پویں منہ بھرنے وال، کون ذمہ دار ہے؟ اچھا، اچھا۔ لیکن یہ آہستہ تو باندھو بھائی۔ اے صدر ٹرمپ کوں تھی ٻدھام، توں میرا سارا لڳ ڳیا۔ یار، یہ تو ہل نہیں نہ رہا میں۔ چساں آ ویسن، چساں۔ یہ شیو کر رہے ہو یا مجھے ذبح کر رہے ہو؟ بھائی جان، شیو کر رہے ہیں ہم، ایسے سٹائل میں کرتے ہیں شیو۔ اچھا، اچھا۔ ہاں جی۔ یہ کیا ہے؟ اندھا تو نہیں، تولیہ، تولیہ۔ یہ کیسا تولیہ ہے یار؟ بس شیو کراوݨی ہے، کھلے کھاوݨے توں۔ بھائی، یہ کیا کر رہے ہو تم؟ ہلݨا نہیں توں۔ جو کام کیا ہوا، میں ہل ہی نہیں سکتا۔ یہ کیا ہے بھائی؟ برش ہے، صابݨ لیندا پیاں۔ ارے یار، میں تو فوم استعمال کرواتا ہوں، میری سکن بہت نازک ہے بھائی۔ اور یہ بھی فوم ہے، واہ، یہ بھی فوم ہے۔ اف، اف۔ چھوڑو یار، آؤ۔ بھائی، بس کرو بھائی، بس کرو۔ بس، یہ کیا ہے؟ بھائی، بس کرو۔ بس، بس۔ ہو گئی شیو، ہو گئی۔ بس۔ مچھاں تاں سدھیاں کرݨ ݙے بھائی۔ یہ کیا ہے؟ اندھا ہی ݙیکھ، کیا ہے؟ کیا ہے؟ اتنا بڑا کنگھا۔ ارے بھائی، یہ قینچی اتنی بڑی کہاں سے لائے ہو؟ او توں شیو کراوݨی ہے یا لتر کھاوݨے؟ او چپ تلے کر، متاں کپیا ونڄے نہیں، نامراد۔ بھائی، بس کرو۔ بس، بس، بس۔ بس، بس، میں گھر جا کے صاف کر لوں گا۔ بس۔ او تیکوں کیا پتہ نامراد ہے، ایہ تھوڑا تھیندے۔ یہ کیا کر رہے ہو؟ یہ کیا کیا ہے؟ ایہ کم تھیندے ہیئر ڈریسر اچ؟ اے اساں کم کریندوں وستی آلے۔ یاد کریسی بھی کوئی نہیں لبھیا میں۔ یار، سارے کپڑے خراب کر دیا میرے۔ دفع ہو جاؤ، نہیں کروانی میں نے شیو۔ او پیسے تے ݙے۔ نامرادا، تیرے پیو دا حمام ہے بھائی۔ پیسے نہیں ݙے تے ڳیا۔ سویرے سویرے۔ چھوڑو بھراویں کوں بھا لاؤ، آؤ جئیں بھرا شیو کراوݨے تے آ ونڄو۔